قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كلوا واشربوا ولا تسرفوا. آمنت بالله، صدق الله العظيم، وصدق رسوله النبي الأمي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. منی محترمیں، قابل صدر احترامیں جماعت المبارک ءِ حاضرین و سامعین، گوشداروکاں، سے چار جمعہ ما شمے دیما ورگ و نوشگ ءِ آداب و طریقہاں بیان کنگا اوں۔ اور گوستگیں جمعہ اے بیان کتگ ات کہ کجام کجام غذا، کجام کجام نوشگ ءِ چیز، کجام کجام ورگ ءِ چیز اللہ ءِ نبی ءَ پسند بوتگ۔ اور اللہ ءِ نبی ءَ آ چیزاں استعمال فرمائینتا۔ اے جمعہ ہمے گپاں دیما بری۔ انچو کہ ما گوستگیں جمعہ عرض کتگ ات کہ اللہ ءِ نبی ءَ ورگ و نوشگ ءِ توکا ناز و نکرہ نہ کتگ۔ ہرچی کہ حلالیں غذا و خوراکے واجہ ءَ رستا، واجہ ءَ وارتا اور واجہ ءَ نوش فرمائینتا۔ واجہ زندگی توکا سادگی بوتا۔ انچو کہ ما فرمائیں کہ اللہ ءِ نبی ءَ وتی زندگی ورگ ءِ معاملہ انچو سادہ کتا۔ کدی تو واجہ ءَ گندگائے کہ اللہ ءِ نبی نان و نا ورگا انت؟ کدی اللہ ءِ نبی ءَ گندے، اللہ ءِ نبی نا و کاگڑی و تر ورگا انت؟ کدی اللہ ءِ نبی ءَ گندے کہ اللہ ءِ نبی نا و مکن و بالائی ورگا انت؟ کدی اللہ ءِ نبی ءَ گندے کہ اللہ ءِ نبی نا و شیر ورگا انت؟ تو کدی اللہ ءِ نبی ءَ گندے کہ اللہ ءِ نبی نا و کوٹگ ورگا انت؟ یعنی اللہ ءِ نبی ءَ سادہ خوراک وارتا اور سادہ خوراک ءِ توکا واجہ ءَ عیب نہ سمجھتا۔ یک صحابی فرمائی کہ یک رندے اللہ ءِ نبی وتی لوگیاں چہ یک لوگی ءِ کرا ات۔ فرمائیتی کہ ورگ ءِ واسطہ سالن چی است؟ فرمائیتی واجہ سالن نی، نارشت نی، نان است۔ واجہ گو اگر سالن نی دگہ چی است؟ فرمائیتی واجہ سرکہ است، سرکہ است۔ اور واجہ فرمائے کہ سرکہ بہترین سالن، سرکہ بہترین سالن۔ اور واجہ سرکہ تعریف کو اور واجہ سرکہ دیما دیگ کو، اللہ ءِ نبی ءَ نان و سرکہ نوش فرمائے۔ تو یعنی اللہ ءِ نبی ءِ ورگ سادہ بوتگ۔ ہرچی کہ واجہ دیما آرگ بوتا، مثالے دپگ ءَ واجہ ورگی بوتا، واجہ وارتا، بلے واجہ عیب نہ کشتا، واجہ عیب نہ کشتا۔ اور اللہ ءِ نبی ءَ اے بھی ہم گوشتا کہ نمک وار، واجہ است، تیاری نان، تیاری نان است، سالن نے، ٹماٹر نے، پیماز نے، گوشت نے، ماہیگ نے، سبزی نے کہ سالن بہ بنائیں۔ واد است۔ تو شی ما کو بھئی، ہمے وادا را بزور آپانی توکا مان بکن اور آپانا لڈ بدے، تامدار با، نانا کنڈو بر، نان وا، اللہ نبی وارتا اور بگتو، ای نمک، ای واد، اسے لوگا بی بی آتی میری سالن۔ آ لوگی مردم بی سالن نا۔ بگو مرچی مے کرا سادگی در اتکا، مے کرا ناز و نعمت ہمینچو اتکا کہ لوگے توکا شیر است، دگہ چیز نی، ما شو مرچی سالن بی۔ واد است، دگہ چیز نی، مرچی سالن بی۔ اور نا است، ورگے توکا چوشی کہ مے کرا ہچ نیستی، حالانکہ اے سجا غذانا اللہ نبی گوش فرمائتگا، امتانا سبق دیا۔ اور اللہ نبی نے پانچ چیز پسند بوتا۔ اللہ نے پسند بوتا، تو واجہ پانچ چیز فرمائے۔ فرمانی اللہ نبی، اللہ نبی پسے گوشت، پسے گوشت واجہ پسند بوتا، پدا پسند ما پسے گوشت توکا اللہ نبی پسے دستے گوشت زیادہ پسند بوتا۔ ٹھیک ہے؟ مرچی مارا گوشا بھئی، تو پسے کشگائے، بلے پسے پادا من بدے، پسے ونگا من بدے، کہ ما تک گوشت نہیں، مارا شوق مدار آئیے۔ بلے اللہ نبی پسے گوشت پسند بوتا، پسے گوشت پدا ما دستے گوشت اللہ نبی پسند بوتا۔ اور واجہ پتہ فرمائش ہوتا۔ یک رندے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ یک رندے اللہ نبی جاگے شتگا اور پسی کباب کنگ بوتگا اللہ نبی واسطہ، اور پدا ہمیں پسے گوشتارا آرا کہ وہ واجہ کرا، اور پدا ہمیں پسے گوشتے دستے حصہ، دستے حصہ واجہ را پیش کنگ بوت۔ اور اللہ نبی ہمیں دستے گوشتارا زور، ما واجہ را گندگا تو کہ واجہ کارچی دستا، اللہ نبی وتی کارچے گوما ہما پسے دستے گوشتارا برگا، ٹکر ٹکر کنگ، ٹکر ٹکر کنگا اور واجہ گوشت فرمائی لگا۔ انور کے گو واجہ کارچی دستا گوشتارا برگا، تیار گوشت برگا۔ اور اللہ نبی ورگا، ہمیں ورگ کے دورانا حضرت بلال رضی اللہ تعالی عنہ کے واجہ را آواز دا کہ اے اللہ نبی نماز ٹھیک۔ وقتی کہ واجہ نماز ٹھیک، گڑا ابو ہریرہ فرمانی اللہ نبی ہمیں حالتا کارچارا بھی یلتا، پسے دستے گوشتارا یلتا اور واجہ پادا اور واجہ شو صحابہ کرام نماز وانی اور اللہ نبی دیگہ نوکی دست نماز لگے کہ واجہ ساری دست نماز ہستا۔ واجہ بھی حالت نماز۔ معلوم ہمیں بوت کہ بابا بعض علماء فرمانی کہ ہما چیزی کہ آس برادی، آس سرا داستا، اگر بڑے دست نماز پوشی۔ بعض علماء ہمیں گپ جا، بلے یہ حدیث توکا فرمانی اللہ نبی پسے گوشت کہ آس سرا کباب اتگا واجہ ورگا کہ واجہ نیارتا یلتا اور واجہ بغیر دست نماز کا، واجہ نماز پچ کے واجہ سارے دست نماز استا، نوکی دست نماز کی ضرورت نہ آ۔ حضرت اللہ نبی دستے پسے دستے گوشت واجہ پسند بوتا اور اللہ نبی وارتا بھی وارتا۔ اور کدی کدی اللہ نبی شری ورگے آرڈر بھی ہم داتا کہ منی واسطہ فلان چیز اگر کسے کہ راستی منا پسند بھی، منا دوست بھی، منی واسطہ تیار بھی کرے بیائی۔ حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرمائی کہ یک رندے واجہ نشتگ ء دیوان ء۔ واجہ گوشت، شمے توکا چوشیں مردمے ہستی کہ آئی ء کرا گلہ ء نان بہ بی، گلہ ء نان بہ بی، اور ہمے گلہ ء نان ء توکا شیر مان بکن اور پدا ہمے شیرانی توکا صافیں روگن، شیر صافیں روگن اور گلہ ء نان اشانا نرم بکن، سری بکنائیں، اے نان، نان شیر۔ آ بیچہ مگو واجہ زمانہ جوے نان زیادہ بوتا، گلہ نان کم بوتا۔ واجہ جوے نان وارتا، جوے نان ورگ آسان نہیں۔ بلے آہاں وارتا، واجہ گو کسے کرا گلہ نان است کہ آئی شیرے توکا مان کن، پدا بھی شیرانی توکا صافیں روگن مان کن اور بیاری بوری۔ شمی دیوان توکا صحابی پادا۔ اور آ لوگا شو، آئی ہمے گلہ نان شوہاز کو، گلہ نان بنائی، اور پدا شیر مان کو، ہمے شیرانی توکا صافیں روگن، بلوچی روگن مان کو، اور اللہ نبی دیما پیش فرمائی۔ ہمے روگن، روگن ظاہر اتاں کہ روگن ایمان۔ اللہ نبی ہمے روگنا دی، واجہا یک جستی کو، اے من صحابی، اے روگن کہ تو اے نان شیرانی توکا مان کتگا، اے روگن کجام برتن توکا بوتگا، کجام درپے توکا بوتگا؟ آ گوشگا لگے، ڈبی و ڈاکوے بنائینتا اور اے جو ہستے صافیں روگن، ہمے گوشتے با گوجے پوستے ہما کلپی و ڈاکوے توکا بہا بوتگا، اے روگن ما ہمودا در کتگا، اے لاش قبر توکا دیما آتا۔ شکر اللہ نے وقت کہ اشکو، اللہ نے فرمائے کہ اے ورگانا منی دیما چست کنے من نہ وریں۔ اچھا، اے ورگانا دیما چست کنے من نہ وریں۔ پرچا کہ اے روگن کہ پر اتکگتا، اے روگن پانچ تو مارتا کہ گوجے پوست۔ ادا گپ دیما کہ، ادا گپ عجیب دیما کہ، گڑا واجہا پسند نہ کتا، پرچا کہ اے روگن گما گوجے پوست و مان بوتگا، اور لہذا ما اشاں نہ وریں، واجہ واپس کتا۔ تو علماء لکھتا کہ یک رندے اللہ نبی یکے مہمان بوت۔ واجہ یک جاگہ واجہ مہمان بوت، جاگہ واجہ مہمان بوت، اور آئی مختلف ورگا اور ما پتکگیں گوشت بھی ہم مانا کو۔ اور واجہ وقتے کہ دیما اتکا ورگ واسطہ، گڑا یکیا واجہ جست کو ورگ اشی ورگانی تعارف بکنے، چی ورگا، چی گوشتا؟ فرمائے کہ اللہ نبی اے گوجے گوشت۔ اے ضبع، اے گوجے گوشتے کہ ہما گوجا را کباب بنائے تئی واسطہ آتا۔ گڑا واجہ فرمائے کہ لہذا من نہ وریں۔ واجہ گو گوجے گوشتارا من نہ وریں۔ اور یکیا فرمائے کہ واجہ زن حرامی، واجہ گو حرام نہیں، بلے مئے علاقہ گوجا را نہ ورا، مئے علاقہ مکہ مکرمہ، مدینہ ورا، مئے علاقہ اشرا نہ ورا، لہذا ما اشرا پسند نہ کی، واجہ نہ ورا۔ لہذا علماء فرمائتا گوج حرام نہیں، بلے اللہ نبی پسند نہ بوتا۔ واجہ چریشا عرباں آج وقت غربت بوتا، عربانی توکا عرباں گوج شوقی نہ وارت، انو عرب سیرا انو عرب گوج نہ وارت، آٹے ما وارتا، لومڑی وارتا، لوبا تورن وارتا، یہ گوج وارتا۔ گڑا واجہ نوا اور حضرت خالد بن ولید، حضرت خالد بن ولید نشتگا آگا ورش کو اور گوجے گوشتا ٹھیک ٹھاک ورگا۔ اور اللہ نبی حیران چارگا کہ من گوجے گوشتے پر واجہ حیران کہ من نہ ورگا، شما اے وڑے واجہ منع نہ کو کہ مہ ور۔ واجہ کو منی دلے نہ کشی، مارا پسند نہ بی، مئے علاقے کو ورگ نہ بی، لہذا من نہ ورگا، شما ورے۔ تو واجہ اے سالانا اے ورگانا واپس کو کہ اے ورگ، اے نان و شیرانی توکا ہما روگن مان اتا کہ آ روگن جو استی ما گوشتے، ما گوجے پوستے توکا مان بوتگ اتا، چمیشا واجہ کو بشن واجہ تمام۔ نو کدی کدی اللہ نبیا ورگے آرڈر بھی داتا، صحابہ کرام آرڈر بھی۔ اے اللہ نبیا ما بھی اس کو کہ گوشت توکا اللہ نبیا پسے گوشت اور پسے پدا دستے گوشت واجہ پسند بوتا اور اللہ نبیا گوشت فرمائتا۔ کدی کدی صحابہ شان اللہ نبی بدستا پسے گوشتارا، واجہ پسے ہمیں دست دستا بوتا، کدی دستا واجہ کارچے گوما ٹکر ٹکر تا واجہ ورگا بوتا، کدی حضرت ابو ہریرہ یک رندے اللہ نبی فرماتی کہ پسے گوشت تیار ہے، واجہ ہما پسے ما دست دستائیں اور واجہ ما دنتانانی گوما واجہ چلی لگائیں، دنتان گوما واجہ دنتان گوما دوری کنگائیں واجہ ورگا۔ اسلام بالکل آزادی داتا۔ بلے کدی سکے کہ واجہ کو زیادہ ای عادت نہ بنے کہ گوشتارا، تیاری گوشتارا ما کارچ کو مورے، ٹکر ٹکر مکنے مورے، پرچا کہ ای اجان عجمی مردمانی طریقے، ای چیز کی متکبر مردم انتظاری، بلے وقت ضرورت اچانک تجارے کے گوشت کو دستا یا کہ سخت مجبور یا کارچ دو کنے استعمال کرتا۔ واجہ استعمال کتا۔ اور کدی کدی اللہ نبیا گوشتارا دپا کتا۔ اور واجہ ای اڈا کے گوشت پہ واجہ دپے سرا دور کتا، واجہ فرمائے، اشی دو فائدے، واجہ وہ ای گوشتا ما دپے گوما، دنتانے گوما دور کرے ورے اور ای جلدی ہضم ہم بی اور واجہ فرمائے، اشی تو لذت بھی ہم زیادہ، لذت زیادہ۔ یہ واجہ سنت، کدی کدی گوشت انچو کو پکنک ءَ روی لوگا گوشت رسی نا، دنتانی گوما دور دور دے۔ دست شک بھی نہیں۔ یا سستا بھی ہے، پتہ تک اور مگو اجازت اسلام کو کارچن ہوئے، تیار گوشتا، برے ور، ما دنتانی گوما دوری کرے ور، تئی مرضی، اور یا کہ دستے گوما سندے، دستے گوما سندے، اسلام اترا اجازت، ہچ پابندی نیست۔ اللہ نبیا ما گوشتانی توکا واجہ پسے دستے گوشت واجہ پسند بوتا اور واجہ وارتا۔ اور اللہ نبیا ورگانی توکا ثرید نان، کنڈتگی نان کہ آ نرم بیتی، اللہ نبیا آئی تعریف کتا اور واجہ وارتا، واجہ پسند بوتا۔ اللہ نبی کرا وقتی کہ سالن نان آرگ بوتا، واجہ پھر جتا وارتا، واجہ بلکہ کنڈتگ۔ اور ثرید دو قسم بنایا تھا، یکی نان ثرید اور یکی حیث سری۔ اللہ نبی اے دوئیں نانا حیث سری دارا اور نان سری دارا پنڈتگی، اللہ نبی شوق گما وارتا۔ نان پنڈتگی تو نان آن زورے ناشتہ کا ماں کا ڈر پورے۔ یہ نان سری اور زورے حیث سری کہ تو نان زورے یہ حیث نان چی بنی، پنیر چی بنی اور صاف روگن، صاف روگن، پنیر نا، اشانا تو یک جگہ کنے، یہ نرم بی اور اشانا بنائیں، اشانا ورے، واجہ یہ سب باز پسند بوتا۔ واجہ اور واجہ فرمائے کہ سری پنڈتگی نان تمامی نان سردار، تمامی نان سردار۔ اور واجہ مثال دا، واجہ فرمائے، اے عائشہ، تئی فضیلت، تئی اہمیت، تئی فضیلت باقی جنین آدمان سرا انچوشی انچو کہ سرید نانا، پنڈتگی نانا را باقی نان سرا فضیلت است۔ لہذا آ مردم کہ معدہ شکایت، معدہ گیس، ورگ ہضم نہ کن، معدہ تکلیف است، خاص کر آ مردم کہ معدہ تکلیف نی بیاں، ہر وقت نان ورے، کمو ہر وقت کڑائی مور، بسی ناشت مور، شوقی کن، ناشتہ آپ بکن، ناشتہ آپ بکن، تامداری بکن، نانا کن بور، انشاءاللہ یہ زود ہضم بی اور جلدی معدہ توکا اثر نہ کن اور ورگ بھی پش بیاں۔ اگر مجائے بھی یک سال یا نرمی، اگر دنتا زیادہ چاہت بھی نہ لوٹیتی اور معدہ توکا روز معدہ را زور بھی ہم نہ دا، معدہ سرا ثقیل و بوجھ بھی ہم لگی اور جلدی ہضم بھی تو گیس بھی ہم لگی۔ چمیشا واجہا سرید نان تعریف کتا، بعد امت ای سنت را زندگ بکا، ہر وقت وتی وتی جنین اگر مہمان یہ آگا پروردگار بکا، مردم باز سرید نہ بنائے بابا کہ ناش گیشتر بچ بی، وتی لوگا بوتے وقت سرید بنائے ذکر بکا، یہ تئی ما طبیعت کو کافی لذت زیادہ کہتی اور دوستے میرے واسطہ فائدہ مندی اور اللہ نبی پسندیدہ پھر دوستے مفرات۔ اور اللہ نبی سبزیاں تو کجا سبزی والا پسند بوتا؟ کہ میش زمانہ سبزی باز ہے، واجہ زمانہ میں سبزی باز بوتا۔ سبزی کجا واجہ پسند ہے؟ اللہ نبی سبزیانی توکا کدو سبزی واجہ سک باز پسند بوتا۔ کجا دے؟ کدو۔ مرچی ما کدو نہ ورا۔ توری ورا، بٹر ورگا، بلی ورگا، باقلی ورگا، اور دوستی مٹر کا بٹر ورگا، نہ، کوسا ورگا، بلے کدو و کم کشم۔ کدو ونی۔ اور اگر اس ما استعمال نہ کن، حالانکہ اللہ نبی کدو سک باز محبوب بوتا اور واجہ سک باز پسند بوتا۔ اور کدو واجہ شوقے بوتا، واجہ شوقے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمائے کہ یک رندے اللہ نبی دور زمانہ یک درزی یا درزی ہما کہ بت بنائی، یک بت بنائینوک یا یک درزی یا اللہ نبی دعوت کو وت لوگا، واجہ ہمی درزی دعوت آئی لوگا شو۔ اور اے درزی یا سالن چی بنائی تگا، نان آیا دست و دسترخوان آیا پچ کو، دسترخوانا چی بعد آیا نانا ناو، نانا چی بعد آیا سالن و نارشتہ ناو۔ فرمائے کہ ہما سالنانی توکا ہشکی گوشت کہ تباگی ما تو گوشاں ہشکی گوشت۔ ہاں، گوشتارا وقتی کہ پسارا کشے، من رنجے روچ سرا دیے، روچ جا ہشک بی، ما تو تباگ گوشاں، ما تو تباگی گوشاں۔ بزانگا نا، ہشکی گوشت گوشاں۔ بچار، حدیث توکا چی بیان ہے؟ واجہ زندگی ہر چیز استعمال بوتا، صحابہ یاد کتا، امت را سر کتا، امت لکھا بوتا۔ یہ واسطہ فائدہ ہے۔ فرمائیتی ہما درزیا، ہما درزیا کہ سالن آتا، سالن توکا ہشکی گوشت پائے کہ ٹکر مانا، ٹکر و بوٹی مانا، پدا ہمے سالنانی توکا کدوے بھی ہم بوٹی مانا، ونڈے ونڈے کدوے ٹکر کتگا اتا، بنائتگ اتا، آرتگ اتا، واجہ دیما ایر کتا۔ وقتے کہ اے نارشت واجہ دیما ایر کتا، حضرت انس فرمانی من گندگا اتوں کہ اللہ نبی گوشتانا توجہ دیگا نہ، ہمے پلیٹ و ہمے درپے توکا اللہ نبی یک یک ہما کدوانا تچنگا واجہ نوش فرمائینگا۔ واجہ کدو ٹکرانا، کدو ٹکر واجہ یک یک کا چو زورگا اور واجہ ورگا۔ حضرت انس فرمانی تو واجہ رتی کہ واجہ کدو کی بڑ پسند ہے۔ فرمان انس فرمانی کہ اللہ نبی تی روچے کدو پسند کا چی بعد فرمان کہ ہما تاریخ بلکہ مرچی تک منا کدو سک باز پسند۔ کدو سک باز پسند۔ اور پدا سبزی کدو نہ کہ واجہ پسند بوتا، واجہ چیزی انچو مفتا پسند نہ بوتا، آ چیزی کہ واجہ وارتا نا، آئی توکا دین و دنیا فائدہ ہے۔ اور آ چیزی کہ واجہ یلہ داتا، آئی توکا مردماں لکھتا۔ آ مردم کہ دل مریض، جگر مریض، آ مردماں کہ جگر بیماری است۔ کجام آئی جگر کمزوراں، جگر بیماری است، گڑا آ جو است حکیم بھی گوشن، ڈاکٹر بھی گوشن کہ آ کدو استعمال بکن۔ کدو استعمال بکن، کدو توکا اللہ رب العالمین جگر بیماری بلائیں علاج ہے۔ اللہ نبی گوشتا بھی، علماء کرام لکھتا، حکیم بھی گوشن کہ آ مردم کہ آئی جگر توکا مسئلہ است، مسٹیک ایمان، گڑا آ زیادہ کدو سالان استعمال بکن، انشاءاللہ آئی جگر یک حد تک علاج ہے۔ اللہ نبی مفتا نہ وارتا۔ جگر انسان ءِ واسطہ سب کچھ اللہ مچ جگر ءَ وجہ کینسر بھی ہم کی، جگر ءَ جو استے ما، جگر ءَ جو استے زردوئی بھی ہم استے، جگر ءَ ما انسان ءَ فارغ کا چچو مردم ہمارا یاد ہے کہ جگر بیماری چ مرتا۔ اور ما سارا چیز ما ہما چیز بیست و، بلکہ 2001 کی گپ ہے، 2001 کی، 21 نا، 2001 کی۔ ما 2021 ءَ فارغ بوتگاں، عالم بزرگ 22 سال تقریباً سالہ چلتگ۔ 2002 ءَ، 2002 ءَ ہما ٹائم کہ افغانستان سرا امریکہ حملہ کنگا، مشرف دور زمانہ۔ 2001 ءَ، 2002 ءَ ما سالہ چلگا اتاں، مئے تشکیل بوتگ اسلام آباد۔ مولانا محمد ہمے بلائیں عالمی ءَ، حاکمی ءَ، زانتکاری ءَ، طبیبی ءَ، مردم علاج بھی اتکا، آئی ءَ دوا درمان بھی مردمانا بھی اتکا اور حساب بھی اتکا۔ مولانا غلام اللہ صاحب آئی جگہ سارا چلگا اتکا۔ گڑا ما واجہ بس تشکیل دیتا کہ رشکش اتکا کہ علاج۔ گڑا مولانا غلام اللہ صاحب کو بھائی مئے حساب بچار واجہ، مئے حساب بچار۔ گڑا واجہ صاحب بچاری، پدا منی صاحب بچاری۔ من اشی کہ مولوی صاحب تئی کمو جگہ نہ کمزوری است۔ مجھے سارے گپ میں آپ 2002 انو 22، 23 ختم بوت، یعنی 20 سال، 21 سال گپ کی۔ وجہ تئی جگر کو کمزوری کم واسطے۔ اور مگور شی علاج شی تو کدو زدہ، کدو سال استعمال کر۔ واجد گپ نہیں یاد۔ انو کہ ما 22 سال بدلا چہ بعد کہ انو سے 5 سال کہ ما کراچی شتگا تو وتی معدہ پیش داشتگا، معدہ ءِ ڈاکٹر اور جگر ءِ ڈاکٹر لبرٹی یکی چیزے بیت۔ اور وقتی کہ منی معدہ منا داتگا ٹیسٹ، ما مطلب دیم شدہ کہ معدہ زخمی، اثر زخمی بیاں اور باقی تئی جگر ءِ توکا بھی کمزوری است۔ ہما گپ چنی مولوی صاحب ما 22 سال ساری جتگا، مرچی ڈاکٹر ٹیسٹ توکا بھی مطلب ہے کہ جگر ءِ توکا کمزوری است۔ من گوشت، علاج گڑا گوشت، علاج ہمیش کہ لبلبہ و جگر بھی معدہ یقینا، کہ معدہ وقتی کہ قابو بیتی گڑا جگر بھی ہم شر با، لبلبہ بھی شر با، ہچ نقصان جگر نہ رسی، لہذا کم احتیاط کو ورگا توکا، اور جو استے، یہ دوائی گوشت گڑا دو سیدھا دوائی گوشت، الحمدللہ، باز بہترین است۔ منا، یعنی حکیم زانتکار است، کیا زانا نیاں۔ واجہ وقتی کہ کدوا نہ وارتا، واجہ انچو مفتا نہ وارتا کہ جگر بلاہیں علاج نیاں۔ علماء کرام زانتکار بھی لکھتا، اللہ کے نبی سبزیاں میں توکا واجہ، مارچی پسند توکا واجہ زیادہ، ما کدو واجہ پسند۔ اور اللہ کے نبی ناہ واجہ پسندیدہ ترین غذا بوتا۔ ناہ واجہ پسندیدہ ترین غذا بوتا۔ پدا خاص کر مدینہ منورہ اجوائے ناہ، مدینہ منورہ اجوائے ناہ اللہ نبی شوق گما وارتا اور ای ناہ ورگ امتارا ترغیب داتا۔ مرچی ما عجیب و غریب حاجی لگتنا اچو برا رہنا دنیا مسلمان دارا دنیا ءِ تسبیح، دنیا ءِ فلاں چیز، دنیا ءِ فلاں چیز، آگے دو اہمی چیزاں مکہ مدینہ آہاں یارن گو۔ سرکار و آب زمزم و سرکار دیگا شوقین نہیں دادا۔ 1 لیٹر، 2 لیٹر گشتے دادا۔ بھائی، وہاں طریقہ کار کو۔ اور دومی بھائی، میں ما عجیب ہے بھائی، مسلمان آنگا کراچی پہنچی گئے۔ تسبیح ہمیں رسی۔ ای ہرچی کہ باقی چیزاں، ای گول، ای پوچ، ای سور، ای نوڑے، دست ہمیں رسا۔ بلے آج یک وزن کرانا، تو بھائی تو آپ بیار کو اور نان کو اجوائے ناہ بیار کو کہ اجوائے ناہ تعریف واجہ بیان فرمائے، اجوائے ناہ تعریف واجہ بیان فرمائے۔ اور واجہ فرمائے کہ کجا مردمی، واجہ بخاری و مسلم شریف کی حدیث واجہ فرمائے، کجا مردمی نہار مو سو کسرا بابا چی پاک اش بابا بالکل کو بیچا، یعنی دگہ شما چاہ ما نان، نان اچ مواد بدل، کجا مردمی نہار مو اور ایک بجے چی نمازوں کا پاد بے اور ہفت دانہ، ہفت دانہ اجوائے ناہ وا، ہفت دانہ اجوائے ناہ وا، واجہ ای روچے توکا ای مردمارا نہ سحر کار کنتی، نہ زہر کار کنتی۔ زہر کار نہ کن اور زہر بھی ہم کار نہ کن۔ چونی بلائیں فائدے۔ مرچی بس کچھ اجوائے ناہ نہ وا، ماشاءاللہ، ناہ تو شفا مان، اجوائے ناہ تو شفا مان۔ یک رندے حضرت سعد رضی اللہ تعالی عنہ فرمائے، اجوے نائے فائدہ۔ حضرت سعد رضی اللہ تعالی عنہ فرمائے کہ یک رندے ما بیمار بوتوں، بلے ما سک بیمار بوتوں۔ مدینہ منورہ، حضرت سعد، عام صحابی نے، مشہور صحابی چی، یک رندے بیمار بوتوں، ما سک بیمار بوتوں۔ چہ اللہ نبی معلوم بو حضرت سعد مریض و بیمارے۔ چہ اللہ نبی منے چارگا، واجہ قربانی بوتا، واجہ بیمار بوتا، واجہ چارگ شتا اور واجہ عملی کار کتا، امت را پیش داشتا۔ حضرت سعد فرمانی، اللہ نبی منی چارگا منی لوگا، من وپتگا تو سرگی نہ تو بیماری من جتگا۔ چہ اللہ نبی وتی دست مبارکا را زو، منی سینہ سرا ایر کو، منی سینہ سرا کے درمیان، سینہ نا، چاتی۔ اللہ نبی وتی دست مبارکا را منی سینہ سرا ایر کو، نا چاہتے، چہ مریض کے را رہے نا، یہ بھی سنتی کہ ما مریض، ما حالت کے واسطہ دستا پیشن سرا ایر۔ صرف اور لا باس طهور ان شاء اللہ، افراد دعوان واجہ سنتی کہ پرواہ نیستی، اگر یہ بیماری اللہ با اگر اتکا جو ہستی تو یہ بیماری چہ اللہ تے گناہ نہ با۔ لا باس طهور ان شاء اللہ، یہ بیماری کی گناہ نے معاف کرنے کے واسطہ اللہ نے داتا۔ یہ بیماری تکلیف آتے کہ گناہ والے اصل دے شرفان دیا۔ دسترا پیشن ایر کنا، یہ سنت طریقے دیا۔ اور واجہ، واجہ حکیم، عقلمند، ڈاکٹر، واجہ، واجہ حکمت کیا ہے یعنی؟ واجہ تمامی دنیا کو حکمت کے چلا رہا، نہ واجہ برکت چلا رہا۔ چہ اللہ نبی وتی دست مبارک آرا، من بیمار تو من سینہ سرا ایر کو۔ حضرت سعد فرمانی، اللہ نبی دست مبارک ایر کو وجہ گوما، اللہ نبی مبارک دست ٹھنڈکی و سردی آرا وتی دلے توکا محسوس کو۔ شی واجہ دلے، واجہ دست سردی آرا من دلے توکا محسوس کو، من دل چہ سرد بوگا۔ شی واجہ نو تشخیص بچار۔ مرچی ما تپ مارے گنا ڈاکٹر، ڈاکٹر نے تپا چاری، چی دا پتہ تھرمامیٹر دپا۔ ہاں، وقتی کہ بی پی جہلی برزے، مارا شرا دستا نا۔ زور کرتا چاری بی پی جہلی یا تو بردا شتا۔ میدا حراب ہے، ترا چستا، مشین کی چستا، پشی مبارک محمد رسول اللہ بچار۔ چہ اللہ نبی دست مبارکہ دائر کو، واجہ تشخیص بچار، واجہ بیماری زانگا بچار، شو واجہ دست مبارک سردی منی دلے توکا محسوس مکو، واجہ دستا را چست کو فرمائے، اے سعد، بے گوش بدا، ترا دلے بیماری، دلے درد ترا گتا۔ جو ترا دلے بیماری، ترا دلے درد بیماری، دل درد کرگا۔ اور واجہ گوشی، واجہ بیماری بدل کتنا کہ چیئے مسئلہ۔ بغیر دستا، بغیر دستا چون ڈاکٹر ہستے اور تی میرے سر دستا یہ بتا گوشی تی میرا اثری، زخمی، کیسری، فلان چیزی، دستا ترا دیم ہوتا۔ یہ مشین کا طاقت ہے، کمال نہیں، اس کا مشین کرنا۔ کمال ہمیشی کہ دستا را ایر بکا بزاں کہ تی بی پی برزی آتے جانے۔ ہاں؟ گڑا کمال ہمیشی نا۔ واجہ دستا ایر کو، فرمائی کہ اے سعد، ترا دلے مریضی، تو دلے مطلب دلے بیماری بیتا، ترا دلے دردا بیتا۔ پدا واجہ کو مطلب سوجی دے۔ اس وقت ابا بولتا، واجہ کو مطلب سوجی دے۔ برو مدینہ منورہ توکا یک معالجی ہستی، یک طبیبی ہستی۔ زانتکاری، آئی علاج کو بکا۔ واجہ کو حارث بن کلدہ، آئی نامی قبیلہ ثقیفہ تعلق داری۔ واجہ کو برو آ شریں حکیم و زانتکاری، تو حارث بن کلدہ کرا برو ترا پیش بدار کہ آ دی علاج کا شریں حکیم۔ واجہ ہما حکیم سوجتا۔ یہ مدینہ منورہ توکا پر گیس مسلمانی نہ، بلے واجہ کا دیتا۔ ادا یہ حدیث واجہ علماء نے کہتا کہ غیر مسلم کرا علاج کنگ جائز ہے۔ اگر مسلمان است، شرط و بندے مسلمان حکیم و ڈاکٹر کرا برو۔ اگر تو غیر مسلم کرا شتے، ہندو کرا، سکھ کرا، یہودی کرا، شریں ماہر ڈاکٹر و حکیمی تو علاج توکا شت شت کنے آئی کرا۔ اگر نہیں علاج بکیا چونکہ واجہ کے سارا ما حارث بن کلدہ نیمگا دیتا کہ آ غیر مسلم دیا۔ واجہ کو برو ہمائی کرا۔ بلے واجہ پدا عجیب کر دیا۔ واجہ سوج بتا، بلے واجہ کو نا کہ اگر تو آئی کرا برو، آئی کرا برو، پدا واجہ کو اگر آ چو بکا، واجہ بچا واجہ علاج بلے بیماری بشے واجہ علاج مشکل ہے۔ بلے اگر آ چو بکا، آ مدینہ منورہ تمامی ناہاں چی بہترین اجوہ، اجوہ ہفت دانہ نا بزوری۔ گپا گوش بدار، چی چناوی؟ ہفت دانہ نا بزوری، ہفت دانہ نا بزوری، ای ناہانا گوں گڈگانی گوما بچ بوتی۔ مسلمان، علاج رسول اللہ بچا۔ ای ناہانا گڈگان من گڈگے گوما بچ بوتی۔ اشرا پکی ببنانی اور ترا بدن کہ انشاءاللہ اللہ ای ما دلے بیماری اللہ کا شفا عطا فرمائے۔ واجہ علاج بھی ہم کو، واجہ کو ای بیماری کی طرح لگتا، ای دلا بیماری، درد دلا ترا گپتا، اور پدش علاج ہمیشی کہ مدینہ منورہ ما اجوینا ہفت دانہ، چا ما کو تھا اللہ پسند دی۔ اللہ دائیں، اللہ تا پسند دی۔ ہر عمل کنے بھی تا بکن، ورگ ورے بھی ہم تا بر، وتی لوکاں حساب کن، تا بر تو مولا۔ ناول بندہ نہ ناول۔ دم کنے، سے رندا، پنچ رندا، ہفت رندا، 11 رندا، 21 رندا، 41 رندا بکن، انشاءاللہ تو برکت مانی۔ مگر اللہ کی نام بھی 99 کو تکا۔ اللہ نام بھی 99۔ صد نام، اللہ، اللہ وتر یحب الوتر، اللہ دائیں، اللہ تعالی پسند و دوست ہے۔ اچھا، ہفت دانہ نا اجوے بزرگ، ہفت دانہ نا اجوے بزرگ، اور شان گٹری کو بچو، چوپ، یہ پکی بنا، اور پدا شان استعمال بکا، انشاءاللہ درد دل واسطہ بھی یک ہوتا۔ گڑا حضرت سعد گوشی، من گڑا دوبارہ ہما طبیب کرا نشتو کہ اللہ نبی منی علاج ورکو، واجہ منی بیماری بھی ظاہر کو، اور اللہ نبیا پدا منی درد دل علاج منا کو، مانی اس کرگا تو کہ اجوے نا مدینہ منورہ کو تا اللہ پسند ہوتا، اور اللہ نبی نام ہوا۔ کاش کہ مرچی امت بیام، ناہے امام بکا، پابندی گو من آوا، ناہے فائدے۔ بھئی مدینہ روے نا، زیادہ چہ زیادہ اجوے نا بیا۔ مگو آب زمزم اور اجوے نائے عصمت سرمگی مدینہ منورہ۔ کہ واجہ آ سرمگی بارہ فرمائے، واجہ گو عصمت سرمگا وقتی کہ چما مان کنے، چمانی نور و روشنائی زیادہ با، اور واجہ گو ان میں چاچانا بھی ہم زیادہ ہوتی نہیں، میں چاچ تے محفوظ با۔ تو موت کو نشان لگا پا، اور چما نور بستا مدینہ تو کو پا، یکی سرمگ ما عصمت سرمگی اور یکی ما اجوے ناہے، اور باقی ما مکہ مکرمہ آب زمزم۔ بھئی مکہ مدینہ روے ہمیں سے چیزاں زیادہ پیار کو اور وقت استعمال بکا، باقی مردمان بھی ہم دے۔ اور بھی کدی کدی بھی پرہیز بھی ضروری۔ واجہ پرہیز داتا۔ یک صحابی فرمانے کہ یک رندی اللہ نبی میں لوگات، واجہ میں لوگات، اور میں لوگے توکا مچے یک کوشی درتکگا، آمین زمانے مچے یک کوشی درتکگا کہ وڑ وڑی حیران آگرا۔ حضرت علی بھی واجہ ہمراہ گونا کو، اور حضرت علی نور بیماری آچی پاد اتکگا، جو کمزوری استا۔ بیمار بوتگا، نوک وش بوتگا۔ اللہ نبی واجہ وتی صحابہ ہمراہ ہما نام ورگا لگے۔ حضرت علی لوٹے کہ من پینا ورنگو۔ اللہ نبی فرمائے، علی تو نوک بیمار یا شفا تو کمزور، لہذا نام ور۔ واجہ وہ تو پرہیز بکن نام ور۔ کہ تو نوک بیمار چہ پاتے تی میتا ضعیف و کمزوری، نا ثقیل و گرانی، تی میتا را توری نی، لہذا ای تا نقصان تا، واجہ وہ پرہیز بکن نام ور۔ پرہیز بھی ہوگا، اچھی نہ بڑے پر۔ ما حکیم و زانتکار ببنا، مارا سوچ بدیاں کہ بھئی کوان چیز وئی بچ ورگی نے، کوان چیز کوان چیز وئی بچ ورگی نے۔ واجہ منا فرمائے کہ تو علی نام ور، علی زردار خوشی۔ پدا الوگے مردم گوشاں ما چکندر اور جو آؤ۔ چکندر، چکندر بازار رسی۔ اجبے شما چکندر آؤ اور جو آؤ واجہ دیما پیش کو۔ نو واجہ اے علی کی چکندر و جو آؤ وتی طرح فائدہ دیاں اور میدے واسطہ بھی زبردست۔ چکندر زانی؟ ہاں، بازار لوچ۔ چکندر اور جو کہ آرگ کو پورا یہ واسطہ اللہ نے فرمان ایمی ور اے دوی طرح فائدہ دیا، میدہ را طاقت دیا، لہذا تو نام ور کہ نا تو نقصان دانو، لہذا چکندر اور جو نا تو ترا دستی ورگے، حضرت علی شوق کو ورگے۔ لہذا من محترم دوستاں، من محترم دوستاں، اللہ نبی بھائی واجہ چیزی ورگ واجہ ناپسند چیز یعنی پیماز پتریا کہ آئی دوارا ختم بکنے، ہاں، تازہ، تازہ، اور لسن، سیرک اور پیماز اللہ نبی ناپسند بوتا۔ اگر آئی تو ما آسے کو سوت کا آئی دوارا ختم تو کا پاکستان فرمائتا، ورنہ واجہ چو پیمازی نے ٹوپی کی نسوار سگریٹ کے ورگا دپا چہ بو گیتی، واجہ نا آتی سگریٹ نہ بوتا، نسوار نہ بوتا، واجہ دو چیزے نام گتا۔ پیماز اور واجہ لسن، لسن و پیماز اللہ نبی بالکل منع فرمائے۔ اور واجہ گوشتا، حدیث کے واجہ فرمائے، ہر کجا مردمی اے دوی چیزانا بوا، لسن و پیماز بوا، اور آئیے دپ بو کر کے واجہ کو آ میں مجلس و دیوانا میں منندی، میں مجلس و دیوانا میں منندی دنیا نس، واجہ کو ہر کسے کہ لسن و پیماز وا، آ نماز وانگا میں مسیتا نیتی۔ سیمی حدیث واجہ ہر کجا مردمی لسن و پیماز وا، آ وتی لوگا بنندی مردمانی کرا میں مردمانا تکلیف مدنتے۔ بالکل واجہ منع فرمائے۔ اچھا، یک رندے صحابی شما واجہ کہ نشتگ اتاں، یک مردے آ واجہ واسطہ سبزی بنائینتگ، سبزی بنائینتگ۔ اور سبزیانی توکا من لسن و پیماز مان کتگا۔ اور واجہ دیما آرگ بوتا، لسن و پیماز بو پیداکا۔ واجہ گو، اشاں من دیما چست بکنے کہ لسن و پیماز بو شے پیداک وری، دپا چہ لسن و پیماز بو کیتے۔ واجہ واپس کتا اور واجہ فرمائے کہ آ ہستی کہ منی کرا کے گپ و تران کا، یعنی جبرائیل منی کرا کیتے، جبرائیل ہما ہستی کہ منی کرا کیتے، آ شمے کرا نیتے، اور آ جبرائیل منی کرا کیتے، گپ و تران بکا، اور من ای چیزاں ہمے دپا چہ بدبو در بیتی، واجہ یہ منی واسطہ مناسب نہیں، لہذا واجہ شنا واپس۔ اے امت، اگر ورے، انچیں چیزا ورے کہ ترا نماز ضرورت نہیں، مردمانی ضرورت نہیں، ہر مردم عجیب و غریب بنا، ہاں، بس یہ چیز، گندے چیزاں نہ ور، ہر مردم انچو صرف نہ، منا سگریٹ غصہ پوری، من جلدی غصہ نہ۔ کدی کدی مہمان کا رس، من کہ چوشیں سگریٹ مہمان وہ کام کے۔ میں کہ شر کام۔ اللہ کے شر مہمان کو، جسی تیاری کرو، ہمارے یہاں شر مہمان کو اللہ۔ نیکی مہمان کی بھی برات ابا، پدا اللہ ءَ ثواب رسی، واجہ گو، وتی گسا شریں مردمانا برا۔ اللہ کے بات یار منی کرا، منی کرا وتی گناہگارانا میار کو ورگ واسطہ۔ نیکی بندہ بر، آ گناہگار یا، اور آیا سیرا مواری ہمینچو بارنے کہ وتی منزلہ برسر بھی ممیری سائے بچن چو بارنے، سیرا مواری۔ تئی غذا تئی خوراک ورگ ہما کہ نیکی مردم با۔ لہذا بئی چیزاں نہ ورے، دپا چہ بدبو پیداکی، مردمانی دیما نہ روے، مردمان تکلیف رسی، فرشتہ گوں تئی گوما گوں، اے کراماً کاتبین نشتگاں۔ تئی حفاظت واسطہ اللہ 24 فرشتہ مقرر کتا 24 گھنٹہ توکا۔ اشاں تکلیف رسگائیں، تو لہذا کمو اشانی خیال داری کنے۔ تئی پیسہ بھی بچت بی، فرشتانی تکلیف نہ رسی، مردمان تکلیف نہ رسی۔ بعض مردمان بئی نماز وارتا، صبح وارتا، کاہاں نماز جنم باکار، جنم باکار۔ ہما مردم بازار جا کہ باز وارتا، یک رندے اللہ نبی دیما یک یک چپ باکارگی۔ اگر نا، ڈکار وار۔ ہاں، واجہ گو، ای ہما مردم نشانی کہ باز وارتا، ہما بازار کے باز وارتا۔ دو گپ بدل آ مردم کہ دنیا توکا باز وار، آ قیامت چہ زیادہ شدیک بی۔ واجہ فرمائے، آ مردم کہ دنیا توکا سک باز وا باکار جان، قیامت روچا آئی شد گیشتر بی۔ یک مردمی عادتی، عادتی، کم ورگی عادتی۔ آئی ورگ ورے سے چار تک نبی۔ پچا عادت تھی۔ اور آ مردم کہ ہر روز باز وا، یک روچے 24 گھنٹہ آئی ورگ بند بکا حساب رکھے۔ آ مردم کدی پیدل نہ شتا نا، نیم گھنٹہ پیدل بروتی، آئی بالکل سجی بی پی لو دی، بی پی برزا روتی آدمی۔ اور آ مردم کہ ہر وقت آ کسے عادت تھی، آ آشی نے پرواہ نیست۔ ہمیشہ واجہ کو عادت بکنے کم ورگ۔ آ مردم کہ دنیا توکا باز ورا اور پدا باکار جنا، ای وڑی مردم قیامت روچا زیادہ شدی۔ شدی برداشت کا مردم، یک جگہ نرسے مردم صاحب ادا میرا، یک دو جگہ اشترا، اشتر بھی آپ کا روچا آپ روا، اشتر بچے۔ آئرا چیلنج دیا، آئی چک پیدا بی، گھر میں سرا بلکہ آپ نہ دیا، ہمیں اشترا تو یلا پہ دیکھ، شاید اشترا تا آپ شواز مکا۔ تو زانے کہ آ علاقہ اشتر، ادا آپ شواز مکا تنی کہ آئے پسو گوٹا را گندے، آ آپ جاگہ، اشتر جاگہ، گیر آپ جاگہ ہوگی۔ لہذا تو زانے کہ آ تو اشتر چرا کہاں، پر آ تو آپ جاگہ شواز مکا آپ نہیں، اشتر اب تک اپنی تک آپ نہ رکھ پرواہ نہیں۔ آئی عادت۔ لہذا من عادت بکن واجہ گو، باز ورے، باز چکار جنے، ای وڑی مردم کافی زیادہ شدیک باں، گژنگ باں، لہذا ترا کافر کرگا، تنشو کم بیتی۔ لہذا ای چیزی کلمات چمی دی باز کتا، اللہ پاک ما شما عمل کرنے کی توفیق عطا فرمائنی۔ من بستگی جوانی گوشتگا کہ بے شمے لہتے معروف و مشہور عالم دین حضرت مولانا مفتی مراد جان صاحب مدرسہ، الحمدللہ، 11، 12 سال واجہ محنت کرگا انت، ہما 11 سال محنت مرچی مارا مگندگا انت کہ اے سال توکا 8 سال ماشاءاللہ عالمی کورسی، 8 سال توکا ماشاءاللہ گونڈوا وقتا مرچی سال توکا عالم بنگا انت۔ سے بچک الحمدللہ عالم بنگا، مئے تربت اولی مدرسہ کے مئے بچک کی طالب ادا عالم بنگا۔ عموماً ما کراچی دیوی کے بچک طالبان جنک کو ہمدا فارغ، فارغ ما عالم بنگا، مرچی الحمدللہ، بلے مقام توکا الحمدللہ یہ مفتی مراد صلی اللہ علیہ وسلم عزت داتا، یا سال توکا طالباں اولی درجہ تا عشر تک بنتا، ما ہمیں یک شنبے نا، سے شنبے روچا، سے شنبے روچ بیت، سے شنبے واجہ سال سال سے انشاءاللہ واجہ مانو سوی مال واجہ انشاءاللہ میں سے عالمہ، سے عالمہ ماشاءاللہ سریانی فاطمی بوگا منگلے روچا اور 20 قریبا حافظ قرآن ماشاءاللہ، بچہ حافظ قرآن۔ اور 40، 50 بستی من ناظر قرآن پرومٹ اور پروٹیتا، لہذا من وقتی پسند کہ واجہ پیر صد واجہ لگا منا۔ بلے ما وتی جند شریا چی واجہ و تعاون بکنا، آ بھی جلسہ۔ قصہ ٹیما، عام ٹیما نبی نا، تو لہذا شر موقع اللہ مارا داتا، دو شر ساعتی پشتا چار داری تھی، ہر کا وتی گنجائش، ہر کا وتی گنجائش، زکات چی بھی داتا، زکات دیے، قرآن کو جے زکات پیسے تاکہ زکات پیسے میں جدا کرنے والا نہیں دے، زکات دات کرے، نبی صدقہ دات کرے، 1000 دے دے، 500 دے دے، 100 دے دے، 200 دے دے، ما مچھندارا بنائیں، ما واجہ شرعی میسج بھی دیا کہ مفتی صاحب، تئی نمائندہ وتے کہ اتکگا، تو دیم داتگا، لہذا میں شرع تعاونی چہ دشتی بازار جام صدقہ رسگائیں، لہذا آہاں ضرورت ہے، ما تو مطلب ضرورت سمجھا، ہاں، کم از کم 300 قریب ہے، جیسے مطلب سوچنا۔ ما تی سے چار چوکا ما تی چو پریشان، تنکار کا 2 لکھ کلداری پدا چو پریشان۔ یک مدرسے توکا مفتی صاحب ما 300 قریب گونڈو بند کروا۔ سے ٹیما شی ورگی خرچہ نہیں۔ استاد تنخواہ نہیں۔ پورے ماہ خرچہ نہیں۔ تو بچار مطلب معلوم نہیں۔ کسی کرا ملوٹ پتا چندہ مکا، مرو مردمانی کرا۔ اللہ کرا بھروسہ بکا۔ کسی وقت کاری مگو توکل کرے، اللہ آرگا، اللہ دیگا ہے دیا۔ پشت دین کے کدی بامبار کا، بلے مردم کدی نہ کرے، راشد کر مل کے رہا۔ سال پورا پورا کہ رمضان ماہ ما سوال زیادہ چندہ مکا، زکات سدی، خدا یہ جستی مردم کا مانا آنا، مجھے برداشت بھی کرے، برداشت بھی کرے۔ سال کے پورا بھی رمضان ماہ مسلمان سخاوت کرا، زکات دیا، پدا ماشومے کر لے۔ یہ بھی چھچو طالب کار بھی۔ شنی علاج، شنی معالجہ، شنی دلگوش کنگ، شنی انتظام کنگ آسانی گپ ہے۔ لیکن 300 طالبہ ای دور توکا ما مسجد کو وانینگ اور مے شمے علاقہ کراچی میں قیادت یوں سک بازی، ما وتی ارزانا کہ مے مالدارانی مال کجا، حقیقت چی مے مالدار دلی کو انسان۔ یا کہ مے مالدارانی مال شرط نہیں کہ اللہ دے، یا کہ والی بال کش بوگا، کرکٹ کش بوگا، پانو بال کش بوگا، پہوڑا واسطہ کش بوگا، وہ کہ وہ وزیر جگہ بوگا۔ دعا بکن کہ اللہ یہ ووٹ میں سچی مصیبت یارتا۔ پہ ووٹ رسیدہ بکن، کرونا مردم جنگ کشک چی بے۔ ہر مردم بھی جنگ کش، کدی پلان مائن جتا کشتا، پلان سلامتا، پلان سنگی بوتا، چچو مردم لگا۔ تی مائی مشکتا، یہ اور مودی ٹرمپ پر باری ماں بولے چچو مردم بھی گناہ جنگ۔ یہ جنو کے بے، سرکار کجا، انتظام والا کجا بے۔ تو وقتی کہ ووٹ کو نہ کرے، مکن نا، مارا ضرورت ہوتا چلائے کچھ۔ پدا مردم بکش بس۔ ہر مردم لاشا تو مردم پاس بھی ووٹ۔ کلام بھائی ووٹ۔ چیز ووٹ کرے۔ ما بھی شوق دا، ما بھی گڑو پسند چا۔ زندہ باد، مردہ باد کرے۔ جان خطرہ ہی بڑی نمبر برو، وقت کی واسطہ برو۔ پیسہ خرچ کر، ٹھیک ٹھاک خرچ کرگا۔ لہذا یہ پیسہ نہ تو کرے، شر جگہ خرچ کرے، انشاءاللہ پیسہ فائدہ مند۔ لہذا ما نمائندہ بات مشتا اشتا، شر تعاون کرے۔ اللہ پاک ما شما عمل کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمين. قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.